علامہ سمرقندی لکھے، بخارا دے اندر ہک عورت رہندی ہئی علویہ۔ علویہ حضرت مولا علی، سیدنا علی شیر خدا دی اولاد وچوں ہن۔ اوندے چھوٹے چھوٹے ٻچے ہن۔ اتھوں دا ماحول ذرا سازگار نہیں۔ اوں عورت ارادہ کیتا کہ اتھوں میں ہجرت کر کے سمرقند جو بخارا لڳی ونڄاں۔ اتھوں دے لوگ خوشحال ہن، عقیدت مند ہن، ٻچاں دی تربیت، رہن سہن سوکھا تھیسی۔ او ٻچاں سمیت جیلے بخارا آ ڳئی، لوگاں کول پچھا، کوئی ایسا آدمی ݙسو جیڑھا امیر وی ہووے تے سخی وی ہووے، خدا مال وی ݙیوے تے اپݨے رستے تے لاوݨ دی توفیق ݙیوے، کہیں قسمت والے کوں نصیب تھیندے۔ لوگاں آکھا فلانا آدمی ہے، بڑا نیک ہے، بڑا حاجی ہے، بڑا چنڳا آدمی ہے، بڑا مہمان نواز ہے۔ علویہ عورت اوندے کول آ ڳئی۔ آکھا میرے نال ٻچے ہن، ایویں رہائش چاہیدی ہے، کھاوݨ پیوݨ دا، خورد و نوش دا انتظام چاہیدا ہے۔ دعا کریں بندے دی ازلی قسمت چنڳی ہووے۔ اے دروازہ ایہو جیہاں ہے، ایں دروازے تے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں۔ اے ایہو جیہاں دروازہ، اتھاں جبریل ہی سر تلے کر کے کھڑے، لہذا اتھاں چون و چراں کونی۔ عورت جو تشریف گھن کے آئی، اوں آکھا میں غریب الوطن ہاں، ایویں رہائش چاہیدی ہے۔ ایں بیچارے دے منہ چوں نکلا کہ توں جو آہدی میں علوی ہاں، تیں کول حضرت مولا علی دا خاندان ہووݨ دا کیڑھا ثبوت ہے؟ کتاب وچ مسئلہ ہے۔ امام عبدالوہاب شعرانی فرمائے، ہک بندہ سید نہیں، او آکھے میں سید ہاں، اونکوں سخت گناہ ہے، ٻہوں سخت مجرم ہے، نسب تبدیل کرݨا ٻہوں جرم ہے۔ امام عبدالوہاب شعرانی فرمائے، ہک بندہ سید نہیں تے او آہدے میں سید ہاں، امتی تے واجب ہے اوندی تعظیم کرے، تے ایندی تعظیم کرے تے وت رسول اللہ دی بارگاہ چوں قدر ہی پاوے۔ کیوں؟ فرمائے سچے سید دی عزت کرے تاں او تاں اصلوں سچا ہے۔ مزہ تاں تاں ہے جو نبی پاک دا ناں چاوے تے وت حضور دی وجہ توں عزت کرے، نسبت دا تعلق تاں ہے۔ اوں آکھا، تیں کول کیڑھا ثبوت ہے جو میں علوی ہاں؟ عورت آکھا، میں ہݨ کوئی شجرہ چائی ودی ہاں تیکوں ݙکھاواں؟ عورت چپ کر کے واپس آ ڳئی۔ مسیت دے قریب حجرے چ آئی۔ لوگاں آکھا، او فلانا مجوسی ہے، او کافر ہے، لیکن او وی رئیس ہے، شہر دا سردار ہے، اوندا ہی ڈیرہ ہے۔ عورت اوندو پیغام بھیجا۔ عورت آکھا، میرے نال ٻچے ہن، رہائش چاہیدی ہے۔ مجوسی آکھا، تھوڑی دیر صبر کرو، میں انتظام کرینا۔ مجوسی سردار ہی، بیوی کوں پیغام بھیجے، آکھے، فلانی مسجد دے قریب ہک خاتون ٻیٹھی ہے، بیوی کوں آکھے، نوکرانی کوں نہیں بھیجݨا، توں آپ تیاری کر، اوں خاتون کوں بڑے اعزاز دے نال گھر گھن آ۔ بیوی آکھا، میں سردار دی دھی ہاں، بیوی ہاں، سردار دی زوجہ ہاں، تے مہمان اڳے ہی آنے، نوکرانیاں ویسن تے گھن آسن۔ اوں آکھیا، نہیں، ٹھیک ہے، توں سردار دی بیوی ہیں، میں اتھوں دا سردار ہاں، لیکن جیڑھی مسجد دے قرب وچ ٻیٹھی ہے، او مسلماناں دے سردار، نبی دی سردار اولاد وچوں ہے، لہذا مناسب نہیں ایݙے عالی خاندان والی ہوئے، اساں نوکر کوں بھیجوں، توں سردار دی بیوی ضرور ہوسیں، لیکن انہاں دی سرداری دا اے عالم ہے، چنڳے چنڳے سردار ہی انہاں دے نوکر ہن، لہذا نوکرانی کوں نہیں بھیجݨا، توں آپ تیاری کر کے ونڄ۔ مجوسی عورت آ ڳئی، عزت تعظیم نال گھنے تے مجوسی آکھے، خیال کریں، اے ٻہوں پاک لوگ ہن، ایکوں برتن نویں ݙیویں غیر استعمال شدہ، او جیڑھی شے منگن اوہا پیش کریں، ہو سڳدا ہے او اساݙے اور انہاں دے درمیان ہی بڑا فرق ہے، انہاں کوں تکلیف تھیوے، غیر استعمال شدہ نویں برتن ݙیویں، نویں چرپائی ݙیویں، نویں استعمال دیاں چیزاں ݙیویں۔ انہاں بڑے پرتکلف کھانے دا انتظام کیتا۔ رات تھی ڳئی، ٻچے سم ڳئے، عورت سم ڳئی، بخارا سم ڳیا۔ سیدہ، او علویہ، قریشیہ، ہاشمیہ، او مصلے تے آ ڳئی۔ اوں آکھا، خدایا، توں تاں ݙیہدا کھڑا ہیں، پہلے ڄݨے کے کیتا تے ایں ڄݨے کے کیتا ہے۔ اوں آکھا، خدایا، جو ساݙے گھرانے دے بارے تیں نازل کیتا ہئی، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ خدایا، جو ساکوں پاک کیتئی، ساݙے گھرانے کوں پاک کیتئی، ساݙی پاکی دی لاج رکھیں۔ میں اتھاں قدم رکھیں وت انہاں کوں پاک کریں، میݙی وی لاج رکھیں، میݙے بابے تے ݙاݙے دی وی لاج رکھیں، میݙے خاندان دی وی لاج اپݨے نبی محمد مصطفیٰ دی وی لاج رکھیں۔ علویہ عورت ہی سم ڳئی ہے، رات تھی ڳئی ہے۔ جیلے رات تھئی ہے، او پہلا ڄݨا خواب ݙیہدا پئے۔ قیامت دا ݙینہہ ہے، نبی پاک تشریف فرما ہن، حضور جنت دے محلات تقسیم فرمیندے ٻیٹھن۔ نبی پاک دی کنیت ابو القاسم، اے بیٹے دی وجہ ہی ہے تے حضور دنیا تے جنت دے قاسم ہن، اے وجہ ہی ہے۔ ہݨ اے ڄݨا پچھوں کھڑے تے جنت دے محل تے نظر رکھی کھڑے۔ بھئی جیلے نیڑے تھیساں، ایہو محل منگساں۔ جیلے قریب تھئے، عرض کیتی، یا رسول اللہ، اے سامݨے والا محل کیندا ہے؟ حضور فرمائے، میݙے امتی دا ہے۔ ایں آکھیا، یا رسول اللہ، کرم کرو، اے میکوں عطا فرماؤ چا۔ حضور فرمائے، کیوں؟ ایں آکھیا، یا رسول اللہ، میں تاں تہاݙا امتی ہاں۔ حضور فرمائے، تیں کول میݙے امتی ہووݨ دا کیڑھا ثبوت ہے؟ توں جو منگدا ہیں جنت دا محل، اے قیامت دے منظر وچ تیں کول امتی ہووݨ دا کیڑھا ثبوت ہے؟ ڄݨے دی اکھ ہی کھل ڳئی ہے تے دماغ ہی جاہ تے آ ڳئے۔ لہذا عقل مند او ہوندا ہے جیکوں پہلے سمجھ آ ونڄے۔ ادھیاں راتیں چیخا، پیٹا، رڑا، نوکر آ ڳئے۔ ایں آکھا ہر صورت جو مہمان چاہیدے ہن، انہاں مہماناں کوں ڳولو۔ او بھڄے دھرکے آ ڳئے۔ انہاں آکھا، حاجی صاحب، فلاݨے مجوسی دے گھر ٹکے پئن۔ دل اچ خوش تھئے جو شکر ہے مجوسی ہے۔ سمجھائے میݙی ڳالھ؟ مجوسی کافر کوں کیا پتہ لڳدے نبی دی آل کے ہے؟ پتہ نہیں تساں سمجھے وے کہ نہیں وے سمجھے۔ کافر کوں کیا پتہ لڳدے نبی دی آل کے ہے؟ اگر پتہ لڳے ہا تاں امام حسین کربلا شہید تھیوے نا۔ آکھا مجوسی دے گھر، اوں کوں کیا پتہ ہے، بھڄدا آیا۔ مجوسی جیڑھا کافر ہے، اوندا کنڈا کھٹکایا۔ او بھڄدا ٻاہروں نکلا، اوں آکھا، حاجی صاحب خیر ہے، دھمی والے میݙے دروازے آ ڳئے، فجے نال آیا کھڑا ہے۔ ایں آکھیا، یار کل میݙے مہمان آئے ہن تے بھل کے تیݙے گھر آ ڳئے، رستہ بھل کے تیݙے گھر آ ڳئے، رات جتنی خدمت کیتی وی ݙوڑا خرچہ گھن چا، مہمان میکوں ݙے چا۔ او مجوسی ہس پیا۔ اوں آکھیا، حاجی صاحب گپاں کرے نہیں۔ حاجی صاحب ٻالاں والیاں ڳالھیں کرے نہیں۔ رات جیڑھا جنت دا محل توں ݙیکھ کے آیا کھڑے، نبی پاک میݙے خواب وچ آئے ہن، کلمہ ہی پڑھا ڳئے ہن، جنت دا محل ہی عطا فرما ڳئے ہن۔ اوں آکھیا، حاجی صاحب توں مجوسی سمجھیندا ہوسیں، تیݙے نزدیک مجوسی ہوساں۔ رات جیڑھا خواب تیں ݙٹھا ہئی، او میں وی ݙٹھا ہئی۔ جیلے پاک گھر والے، پاک نبی دا پاک خون ساݙی چار دیواری چ آیا ہئی، انہاں دے قدماں دی برکت دے نال چار دیواری وی پاک تھی ڳئی ہئی، اساں وی پاک تھی ڳئے ہاسے، دل وی پاک تھی ڳیا ہئی۔ جیڑھا خواب رات تیں ݙٹھا ہئی، رات رسول اللہ کرم فرمایا ہئی، حضور میݙے خواب وچ آئن، کلمہ ہی پڑھا ڳئے ہن تے جنت دا محل ہی عطا فرما ڳئے ہن۔